زرداری نون لیگ ہک تھی ڳئی ہے۔ 6 مہینے توں اتے تھی ڳئے، 6 مہینے توں اتے تھی ڳئے انہاں کوں گورنمنٹ کریندے ہوئے۔ میکوں ݙسو، ہک سر لائی نہیں انہیں ظالمیں، کوئی کم کیتے نہیں۔ سارے علاقے بنجر تھئے پئے۔ نال والا حلقہ ہے کوٹ ادو، نال والا حلقہ کوٹ ادو ہے۔ اتھاں شبیر علی خان دے سپاہی دی حیثیت نال تہاݙے سامݨے کھڑا تے انشاءاللہ، اور انشاءاللہ، اور انشاءاللہ خان دے سپاہی بݨ کے رہسوں۔ میں سب توں پہلے شکریہ ادا کریساں قصبہ قربانی دی یوتھ دا، اور اوندے بعد جتنا بھی برادریاں دے سربراہ آئے کھڑن، میں انہاں دا بھی تہہ دل توں شکر گزار ہاں۔ میں انہاں کوں اپیل کیتی ہئی، پروگرام بݨے تقریباً کوئی 12، 1 بجے علی بھائی دے نال، ایک ہی زیادہ کر۔ اوندے بعد رابطہ قربانی والے دوست کریندے کھڑے ہن کہ تساں ساݙے کولوں آؤ۔ اور اے رابطہ اڄ نہیں تھیا، اے رابطہ 6 مہینے کولوں، رات کوں 12 بجے، 2 بجے رات، سویرے 6 بجے میسج آندے ہن، وائس میسج آندے ہن قربانی دے سارے دوستیں دے کہ تساں پی ٹی I join کرو، تساں پی ٹی I دے وچ ساݙے ساتھی بݨو، ساݙے طبقے دے ہیوے، تساں خان دے ساتھی بݨو، خان دے نال چلو۔ اور اڄ انشاءاللہ میں انہاں کوں آکھے، میں کہ صبر کرو، انشاءاللہ بہت جلدی اساں خان دا حصہ بݨ ویسوں انشاءاللہ۔ اور اڄ میں تہاݙے سامݨے ہاں، ساکوں کوئی ایم این اے، ایم پی اے دی لالچ کائنی، ساکوں پاکستان دی لالچ ہے، ساکوں خان دی لالچ ہے، ساکوں سچے جوان دی لالچ ہے۔ سچا آدمی ہے، مرد ہے، مردیں آلی کار زندگی گزاریسی اور مردیں آلی کار کوئی مافیا دا سامݨا کریندا پئے۔ اور اساں اپݨے ضمیر دی آواز تے اساں خان دے نال ہیں، اساں اوندے ہر مشن دے اتے اساں اوندے نال ہیں۔ کیوں؟ او پاکستان کوں ایں مافیا توں چھڑویندا پئے، پاکستان کوں، پاکستان دی جان چھڑویندا پئے ایں مافیا توں۔ انہیں کرپٹ ٹولے دیوں، انہیں بدمعاشاں کولوں، انہیں ظالمیں کولوں۔ اڄ ول ݙیکھو، ونڄ کے ݙیکھو، 4 سال دے وچ، او 4 سال دے وچ او حلقے کوں سونے دی چڑیا بݨا۔ ساݙا حلقہ کیوں نہیں بݨ سڳدا؟ خیر، اے تاں ساݙے اپݨے ݙکھ ہن، اے تاں ساݙے اپݨے ݙکھ ہن، ہنائیں ݙکھیں دی وجہ کولوں اساں سیاست وچ آئے ہاسے۔ لیکن ہݨ مارکا ڳالھ ٻئی ہے۔ ہݨ انہیں ݙکھاں کوں چھوڑ ݙتے سے۔ اساں خان نال ہیں، خان دی سچائی نال ہیں، ساکوں کوئی ایم این اے، ایم پی اے دی لالچ کوئی نہیں، میں تہاݙے نال وعدہ کردا۔ خان واحد لیڈر ہے، سارا مسلمان واحد لیڈر ہے، امت مسلمہ دا واحد لیڈر ہے، ٻیا کوئی ایندے نال دا کائنی۔ اور پوری دنیا، پوری امت مسلمہ ایں ٹائم عمران خان کوں ݙیندی اور اوندے واسطے دعا کریسو، اللہ اونکوں زندگی ݙیوے، اللہ اونکوں صحت ݙیوے، اللہ اونکوں انہیں ظالمیں دے جبر کولوں بچاوے۔ اور انشاءاللہ او کجھ کریسی، سارے ملک واسطے کریسی، امت مسلمہ واسطے کریسی۔ انشاءاللہ اساں خان دے نال ہیں۔ میں ولا ہک دفعہ شکریہ ادا کرنا سارے بھراویں دا، اور میں ایندے چ ہانس برادری دے وی دوست آئے کھڑن، ملک صبر ہانس صاحب آئے کھڑن، ملک مشتاق ہانس صاحب، ملک اعظم ہانس صاحب۔ اے دوست، جتھاں خان دا قدم چپسی، اتھاں سارا خون وی ݙیسی۔ میں اپݨے چھوٹے بھرا علی عباس قریشی صاحب دا شکریہ ادا کرنا، اور اے ساݙے خان دے سپاہی ہن، خان دے پہلے ݙینہہ دے ساتھی ہن، اور اے این اے 176 دی پی ٹی I اے کھڑی، اصل پی ٹی I اے۔ سارے بھرا ہن، ساکوں کھلے دل نال انہیں قبول کیتے، اور انشاءاللہ، انشاءاللہ اساں منو خان قربانی صاحب دا شکریہ ادا کریندے ہیں، جتنے وی دوست اتھاں آئے کھڑے ہن، میں سارے